قال ابن جياش واقع الصحبة فرض، تتفجر أبياتي حمم بركانية، أنعي صحف فيها الوفا ما زد نبض، خاوي ومتهاوي وصحبة ثانية، صحبة هزيلة تعتبر بين المرض، وجودها هي والعدم متساوية، ما باقي إلا الاسم لوحة تعترض، ومن قيمها والرجولة خاوية، كان الصحن مركا وساسه منتقض، واليوم صحن متكا وهدرة فاضية، ساس الوفا والجيد ولا وانقرض، والموت كمل للرجال الوافية، كان الصحب منهج أساسي مفترض، والعز والجه والوطن والحامية. قال من يمسحب يا للأسف ما زاد نهض، من بعد ما كان له مكانة عالية، كلين في الصحبة ولا مقضى غرض، والما مع زحات ست داهية، من كان ساطع بالوفا ما زاد ومض، وغرته الدنيا دنية دانية، مش كلهم عذبه من الله العوض، عن 1000 رجل بالوفا متفانية، به ناس بين الناس تقديره فرض، وصحبته عن ما سواها كافية، ذي لا دعيت تفزع وللفزعة ركض، أقرب من أهلك بالوفا والحاشية، وناس مثل الماء على مقلى حرض، تسطع وتتبخر إذا هي حامية، وناس مثل الطوق حوله منطقة، تشتد به في مرها والحالية، يشتي صحب صاحي مشرف ما غمض، مالي وصحبة كاذبة فوجانية. وسلامة.